جناب ہوراں حکم کیتا سی کہ جناب چھترو نی کسے ایسی جگہ نا وزٹ کراؤ کہ جیڑی اس کولوں پہلے کسے بندے یا کسے یوٹیوبر جیڑی ہے او ایریا کور نہ کیتا ہووے۔ تساں کی ساری سچویشن دسنے آں، بالکل ماڑا ساہ پھلیا وا۔ اے وی ماڑے یار تھوڑے وزنی ہے، تے اتھوں چڑھنے آں انہاں کی کافی ساہ چڑھیا وا ماڑے یار۔ جی، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب تو پہلے دیکھنے آلیاں ساریاں دوستاں بھیناں بھراواں کی ماڑی طرفوں السلام علیکم۔ امید کرساں جی دیکھنے آلے سارے دوست بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ انشاءاللہ اج نی ویڈیو بڑی سوہنی اور بڑی پیاری ہوسی۔ سب تو پہلی گل ہے کہ بڑی سوہنی اور بڑی پیاری ہونے نی وجہ اے ہے کہ جناب چوہدری حبیب صاحب ساڑے نال موجود ہے اور جناب چوہدری عادل صاحب ساڑے نال موجود ہے۔ اگر ایسیاں ہستیاں ساڑے نال موجود ہوئن پھر ویڈیو پیاری کیاں نہ ہوئے؟ تے بالکل جناب اساں تساں کی اج ایک ایسی جگہ دساں چھترو نی کہ اس تو پہلے اساں نہیں سی دسی۔ اے بالکل جناب اساں اس جگہ جڑے آئے ہاں، اے بالکل جڑی وساطت ہے، اے جناب چوہدری حبیب صاحب نی ہے۔ انہاں ایک بڑی خاص اور بڑی پیاری، اساں ریکویسٹ کیتی سی کوئی ایسی جگہ ہوئے چھترو نی جتھے اساں نہ گئے ہاں، تے او بالکل اساں کی انہاں بڑی پیاری اور سوہنی جگہ پر گھنی تے پہلے انہاں گفتگو کرساں، تے پھر اس تو بعد تساں کی انشاءاللہ اس جگہ نا نظارہ بھی کراساں۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی، ماسٹر صاحب، تساں نیاں محبتاں، تساں نی محبتاں نا شکریہ۔ کوئی مسئلہ نہیں، ویلکم۔ تے جناب ماسٹر صاحب ہوراں حکم کیتا سی کہ جناب چھترو نی کسے ایسی جگہ نا وزٹ کراؤ کہ جیڑی اس کولوں پہلے کسے بندے یا کسے یوٹیوبر جیڑی ہے او ایریا کور نہ کیتا ہووے۔ کور کیتا، جی۔ تے پھر اساں سرچ کری تے جناب اساں اس ٹائم آئے ہاں تھپلی نے مقام پر۔ عموماً سارے دوست احباب جیڑے ہن اس ایریا کی بخوبی جاننے۔ تے باقی ماسٹر ہور تساں کی اس پورے ایریے نا انشاءاللہ اچھے انداز نال ویو کراسن۔ جی، جی۔ تے بڑا بہترین نظارہ آ اور ٹھنڈی ٹھنڈی ہوا چلی رہی ہے، سورج غروب ہوئی گیا تقریباً، ماشاءاللہ تے بڑا زبردست ویو ہے۔ اچھا، اے بھائی حبیب، جڑے یو کے نے رہنے آلے دوست بھیناں بھرا اے یا اتھے چھترو نے رہنے آلے، انہاں واسطے کوئی پیغام تساں اپنی طرفوں جاری کرو۔ سر جی، جڑے تے اتھوں گئے وے، انہاں واسطے تے کیا پیغام ہے؟ انہاں تے اس اپنے علاقے نالوں تے اچھی جگہ ہی کوئی نہیں ہے۔ جی، جی۔ اساں وی گئے ہاں پردیس وچ، مڑی واپس جائی رہے ہاں۔ جی۔ تے اپنے گاؤں نالوں یا اپنے محلے نالوں یا اپنے ایریے نالوں، ہر جس ایریے نے وی ہو تساں، اس ایریے نالوں جدا ہونا بہت مشکل ہونا۔ تساں نی جتھے بچپن گزریا ہوئے، بچپن گزریا ہوئے، تساں نیاں اچھیاں یاداں جڑیاں ہونیاں۔ جی۔ تے جڑے اے رونقاں ماحول ہونے، تساں کی پردیس وچ کیا، جس مرضی ملک وچ لے جاؤ، تساں کی اے چیزاں کونی لبھنیاں۔ اے نہیں لبھنیاں۔ جی ہاں۔ جی۔ صحیح۔ تے باقی جناب ساڑے نال بڑی پیاری شخصیت جناب چوہدری عادل صاحب موجود ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ او پاپا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک جی، اللہ کا شکر۔ تسی صحت بھی ہے ٹھیک ہے؟ الحمدللہ۔ جی۔ تے باقی اس جگہ آئے ہو تو کیسا تساں محسوس کری رہے ہو؟ جی، بڑی پیاری جگہ ہے جی۔ میں بھی، ماڑا بھی پہلا وزٹ ہے۔ اچھا، اس تو پہلے تساں بھی نہ اس جگہ آئے؟ تے مزے نی گل اے آ کہ میں وی اتھے پہلی واری آیا نا۔ جی، اس تو پہلے میں وی کدے اتھے نہ آیا۔ اے مہربانی ہے جناب چوہدری حبیب صاحب نی کہ جڑے اساں کی اور تساں کی وی اتھے گھنی تے آئے، اے انہاں نی مہربانی ہے۔ ماسٹر جی، اساں تے عرصہ ہوئی گیا تتراں نا شکار کرنے رہے ہاں۔ اساں تے ماشاءاللہ اے چھترو نے جنگل تے کونی بھلتے ہوئے۔ جی، جی۔ تے نظارے نے لحاظ نال یا اے ایریا یا طوطا پہاڑی آلی سائیڈ یا پالن نکا، وزٹ نے لحاظ نال اس پورے ایریے کی اے جگہ صحیح کور کرنی آ۔ لیکن اتھے اچھنا وی بڑا مشکل ہے۔ تکو اساں خاص کری میں ہن بھائی عادل، اساں تھوڑے جے وزنی ہوئی گئے ہاں، تو ساڑے واسطے ذرا اتھے اچھنا مشکل سی، بڑے اوکھے آئے ہاں اساں وی۔ سر، میں ہر بندہ اتھے جڑا بھائی ڈیلی اچھے نا، اس واسطے بڑا مشکل ہے۔ سر جی، مسئلہ اصل وچ اے ہوئی گیا کہ اے جڑے جنگل نے تقریباً جتنے وی اتھے اہل علاقہ ہن، انہاں نیاں زمیناں ہن۔ جی۔ لیکن عرصہ ہوئی گیا، بے شمار لوگ جڑے ہن، او پردیساں چ گئے اٹھی ہن، تے جڑے اتھا وی بندے ہن، او سر اپنے جڑے انہاں نی اراضی ہے، جنگل وچ کونی جانے ہن۔ جی۔ تے عموماً پہلے جس ٹائم اساں شکار واسطے اچھنے رہے ہاں، اس ٹائم تے ماشاءاللہ راستے بڑے صاف ستھرے ہونے سن۔ جی۔ لوکاں نا مال ڈنگر سی، آمد و رفت سی۔ جی۔ تے ہن سر جی، اے تساں اگے ویڈیو چ سالسو کہ تقریباً ہر پاسے بوٹی ہے، بڑی مشکل نال اتھا آئے ہاں۔ جی۔ تے اے تساں نی جناب محبت ہے کہ تساں نے ذریعے اساں وی مڑی تے واپس او اپنی یاد جڑی ہے او اج پرانی یاد تازہ کری رہے ہاں۔ جی۔ تے اللہ پاک تساں کی وی، سارے جڑے تکنے آلے وی ہن، تساں کی وی اللہ پاک صحت دین، زندگی ہونی چاہیے تے بندہ بالکل۔ اس کول بعد وی کئی دفعہ اچھنا۔ کئی دفعہ اچھنا۔ جتھا مرضی رہو، بہرحال اے جڑیاں چیزاں نے دل و دماغ چوں نہیں نکلیاں۔ نہیں نکلیاں۔ پردیس وچ خصوصاً تساں کی اے چیزاں کدے وی نہیں لبنیاں۔ نہیں لبنیاں، جی، جی۔ مل بہنے نا موقع نہیں لبنا۔ جی۔ نفسا نفسی نا اتھا سسٹم ہے۔ تکنے والے بہتر جاننے، ظاہری گل اتھا رہنے، انہیں پتہ ہی ہے کہ کتنا مشکل ہے کہ اتھے ٹائم کڈنا، جس طرح اساں سننے آں، تساں تے ماشاءاللہ تکی وی آئے ہو۔ کہ تکسو وی مزید۔ کہ اتھے نا دسنے کہ ٹائم بڑا مشکل ہے، سنگی دوست ملنے بڑے مشکل ہے۔ جسے اساں اتھے چار دوست پائی آں، بازار اچ بیساں، کدے آؤٹنگ واسطے آئی جاساں، اتھے تھوڑا مشکل ہوئی جانا۔ ہر بندہ تکو اتھے تساں جیڑی اتھے آلیاں موج مستیاں یا جیڑی اتھے آلی آزاد زندگی ہے، اتھے تے کوئی چانس ہی کونی، اتھے کم ہی کم ہے۔ کم ہی کم۔ ہر بندے نی کم نی روٹین جیڑی ہے، بندہ پردیس تکنا وی اسے وجہ تو ہے۔ جی۔ ہر بندے نی کم نی جیڑی ماسٹر جی روٹین ہے، او ڈفرنٹ ہے۔ ڈفرنٹ۔ پھر ایریا نا وی سسٹم ہونا۔ جی۔ تے ہر بندہ ہی بزی ہے جی۔ بزی۔ ہاں، اچھے جیڑے اتھے نے جیڑے بندے، مطلب اتھے نے جیڑے پیدائش ہیں یا جیڑے اتھوں بندے گئے ہیں، جنہاں چ اج وی کوئی پیار محبت ہے۔ جی۔ او اج وی مانچسٹر نا ایریا ہوئی گیا، جی۔ اسپیشلی۔ جی۔ میں انہاں کی جناب سلیوٹ کرنا آ، صحیح۔ رچڈیل نا ایریا ہوئی گیا یا باقی جیڑا مانچسٹر سائیڈ یا برمنگھم نا جیڑا ایریا ہے۔ ٹھیک، ٹھیک۔ اذان ہوئی رہی ہے، اس کے بعد۔ ٹھیک ہے، بہت شکریہ بھائی حبیب، تساں بڑیاں سوہنیاں گلاں کیتیاں۔ باقی تھوڑا جہا ویو، کیونکہ ہن شام نا ٹائم ہوئی گیا، تے اساں ویو کراساں، تے تساں کولوں وی ہن اجازت گھنساں۔ جزاک اللہ۔ تے بہت مہربانی، بہت شکریہ جناب۔ کوئی غلطی گستاخی ہوئی تے جناب بالخصوص تکنے آلیاں دوستاں کولوں وی، تساں کولوں وی معذرت۔ خصوصی شکریہ بھائی عادل ہوراں نا جناب، بالکل جی۔ انہاں راتی ایک سرپرائز جی چھوٹی جی دعوت دتی ہے۔ کھانا تے ویسے الحمدللہ گھر وی کھانے ہیں، جی۔ کھانے رہنے ہیں، ہوٹلاں پر وی کھانے رہنے ہیں۔ تے انہاں جناب او ساڑا کبوتراں نا وی شوق شکار نے حوالے نال، اس گھر نال ایک بڑی محبت ہے۔ ایک بہت اچھا ٹائم گزریا۔ جی۔ سیزن اچ، ٹورنامنٹ اچ کٹھے ہونے رہے ہاں۔ تے جناب انہاں کل انہاں جناب واپس او اساں کی رونقاں لائی تے او ساریاں یاداں تازیاں کیتیاں۔ بالکل۔ بہت بہت شکریہ تساں نا وی جناب اپنا قیمتی ٹائم دتا نے۔ تے بھائی عادل نا وی جناب، تو جتنے دوست احباب آئے ہن اسپیشلی، تے بہت زیادہ جناب مس کری رہے ہیں چوہدری تصور خبی صاحب کی، بھائی اللہ دتا صاحب کی۔ تے زندگی ہونی چاہیے تے انشاءاللہ اے ملاقاتاں رہسن اور میلے لگے رہسن۔ بہت شکریہ، بہت مہربانی۔ فائنلی جناب ہے اوپر آئی گئے ہاں۔ تے تساں تکنے ہو پے اس جگہ اپروں پورا چھترو جناب پیراں چ۔ بڑا زبردست ویو ہے۔ تے اس جگہ زندگی چ ماڑا پہلا اتفاق ہویا۔ اتھے جناب تساں کی انکر، خادم آباد، بٹلی بالکل اے پیراں چ جناب نظر اچھنا پیا۔ بڑی اچھی جگہ اساں اتھے موجود ہاں۔ تے تساں کی ویو کرانے آں پے چھترو نا۔ امید کرساں پسند ایسی اج نی ساڑی ویڈیو۔ تے اساں تساں اگے وی ریکویسٹ کرساں کہ اتھے آؤٹنگ واسطے اچھو اس جگہ۔ بڑا خوبصورت نظارہ آ، بڑا پیارا موسم، ٹھنڈی ٹھنڈی ہوا چلنی پئی۔ تے بالخصوص جیہڑے انگلینڈ رہنے آلے لوک اے، جیہڑے تساں چھترو اچھو تے لازمی اس جگہ وزٹ کرو، اس پہاڑی اپر، پبی اپر۔ تے اتھے ماشاءاللہ بڑا سوہنا اور بڑا پیارا ویو اس جگہ نا۔ اے جناب خصوصی فرمائش اپر اساں چوہدری حبیب صاحب اتھے موجود ہاں، کیونکہ اج راتی نا یو کے چلا جانا۔ تے اج انہاں نی فرمائش اپر اساں اتھے موجود ہاں۔ میں دسیا نے کہ تساں تکنے آلے، جیہڑے یو کے چ چھترو نے یا چھترو نے رہنے آلے اتھے مقامی، بھائی اتھے رہنے پے، انہاں کی وی تساں اے ویو دسو تے بالخصوص جیہڑے یو کے نے رہنے آلے انہاں کی وی دسو، کیونکہ انہاں اج راتی سفر کرنا تے اے واپس یو کے جائی رہے پردیس اچ۔ تے انہاں نی اسپیشل فرمائش اپر اساں اتھے موجود ہاں۔